گودا ہݨ تاں پل ویسوں اساں۔ کیویں سئیں؟ ہیں؟ کیویں سݨا؟ اے ٹھڈائی جو لا ݙتی ہے وے۔ ہاں، بالکل، ٹھڈائی خالص۔ خالص؟ خالص۔ وعدہ؟ وعدہ۔ گودا ݙیکھیں۔ سئیں، بادام۔ ادا کی ہے؟ ایندے وچ کھوٹ ݙیوال ذری نہ ہوسے۔ نہ ہوسے۔ ہر چیز دی ذمہ واری ہوسے۔ ہاں۔ ٹھیک ہے؟ تساں پیسو، تساں چیک کرو، تساں آپ ڈاکٹر ہو۔ ہاں۔ تساں ولا آپ مزید جیڑھا تہاکوں ہوسے، تساں آپ ݙسو۔ گودا ولا مریض تاں میں تہاݙے توں پٹھاں۔ ضرور پٹھا۔ مریض والی ٹھڈائی ہوسے۔ نہ، جیڑھے لاغر مریض ہن، او جے ولا ہاں، او انہاں کوں پلیسوں سئیں، موٹا کریسوں انہاں کوں۔ اچھا۔ ہاں، جیڑھے کمزور ہن، انہاں کوں پلیسوں، انہاں دی محنت کریسوں، ٹھڈائی پلیسوں۔ اے تساں سارے بݨ تاں دشمن ڳئے ہو۔ ہاں، ٹھرݨ والے، اے ہیں؟ ہاں، ٹھرݨ والے۔ جیڑھا پالݨ والا ہوندے، او دشمن تاں نہیں ہوندا، او تاں سڄݨ ہوندے۔ ہاں۔ اچھا، اچھا، ہوسے خالص نا، مریض شریض تہاݙے توں پٹھوں جے کیتے۔ ہاں، ذمہ واری ہوسے۔ اچھا، چلو۔ اے کتھائیں ایہو ہے؟ جی ہاں۔ سنگت ولا انہیں نال تعاون کریسو، انہیں نال۔ اے آہدن ساݙی گارنٹی، اساں موٹا کر ݙیسوں۔ میں آہدا پہلے میرا شاگرد موٹا کر ݙیوے، ٹھڈائی شڈائی پلاوے اوکوں۔ ولا ݙے دعا کیتے۔ بالکل موٹا پہلوان بݨا ݙیسوں۔ پہلوان بݨا ݙیسو؟ پہلوان۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ۔ فٹ۔ چلو، ٹھیک ہے۔ ول سئیں تہاݙے نال تعاون کریسوں انشاءاللہ۔ ٹھیک ہے۔ سنگت ولا انہیں نال تعاون کروائے۔ مہربانی۔ تے آہدن خالص ٹھڈائی ہوسے۔ قاسم خان جی ݙیکھ لو تساں۔ اے قاسم خان، ہاشم خان، اللہ دی قسم خالص ہوسے۔ اللہ دی قسم ہے خالص۔ اے نیک مہینے خالص ہوسے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔